Bonjour les enfants, j'espère que vous allez bien. Donc اليوم ان شاء الله غادي نشوفوا la page 104 متفقين de l'unité 4. Donc 104 l'unité 4 داكشي متناسق. Donc le texte ديال اليوم هو le pompier du village. Donc le pompier du village. Les pompiers هما رجال الإطفاء. Donc le pompier هو رجل اللي كيخدم في الإطفاء متفقين du village ديال le village. القرية. Le papa de Fadela est pompier. الأب ديال فضيلة مالو رجل إطفاء. Sa première tâche est de lutter contre l'incendie. Sa première tâche مهمته الأولى et lutter contre l'incendie لأنه يحارب ضد الحرائق أو الحريق حيت هنا ماشي جمع ولكن مفرد et de protéger ويحمي les personnes الناس et les biens. من كنقول les biens متفقين هما les objets. مثلا من غادي يطفي الحريق باش الدار ما تحرقش بزاف، باش الحوايج ما يتحرقوش، باش هادي دونك كيحمي لي بيان. سي كلير. il est très courageux. courageux هي شجاع. دونك il est très courageux يعني راه شجاع بزاف. il n'a pas peur de se jeter au milieu du feu pour sauver des gens. Il n'a pas peur de se jeter au milieu du feu. ما عندوش الخوف او بالاحرى ما كيخافش من انه يتلاح وسط العافيه. مثلا هنا العافيه وكيجيو يقربوا حداها بور، ولا مثلا هاد البلاصه فيها العافيه والداخل كاين شي شخص متفقين كيغوت يعني غادي يتخوص من العافيه ويمشي يعتق داك الشخص. هذا هو الجمله هنا. دونك il n'a pas peur ما عندوش خوف de se jeter au milieu du feu انه يتلاح وسط العافيه pour sauver des gens باش يحمي ناس. متفقين. son travail الخدمه ديالو عمله l'appelle aussi quand il y a des inondations ou des accidents de route. متفقين. دونك شنو كيقولوا هنا son travail اللي هو العمل ديالو. متفقين. كي لابيل يعني كينادي عليه. متفقين. aussi ايضا quand il y a حين يكون des inondations اللي هما الفيضانات. من كيكون فيضان حتى هما كيعيطوا لهم. ou des accidents de la route أو لا حوادث سير، حوادث الطريق. pour se protéger باش كيحميو نفسهم il porte يلبسوا un uniforme. donc la liaison un uniforme. donc un uniforme spécial. donc كيلبسوا واحد البدلة فريدة. un casque. donc un casque خوذة et des bottes. وكيلبسوا في رجليهم شنو des bottes. le soir المساء quand il rentre chez lui حين يعود متفقين ملي كيدخل للدار sa famille l'attend pour dîner. عائلته تنتظره من أجل العشاء. sa fille فتاته فضيلة est heureuse. donc فضيلة البنت ديالو مالها elle est heureuse فرحانة. elle lui montre كتوريه des dessins كتوريه رسومات de petits papillons ديال des papillons اللي هما فراشات petit يعني فراشات صغيورين multicolore هي فيها بزاف ديال الالوان. donc multicolore. regarde papa انظر أبي j'ai dessiné de
joli papillon pour toi. رسمت فراشات جميلة من أجلك. Regarde papa, j'ai dessiné un joli papillon, pardon, de jolis papillons pour toi. دونك النص علاش كيهضر على البومبي رجل الاطفاء اللي كاين في الفيلاج ديالنا مثلا. شنو الخدمه اللي كيدير، كيفاش لي كوراجو، كيفاش راهم كيكونوا هاد الناس شجاعين، كيعتقوا الناس في الحرائق، من كيجيو حتى فاش كيكونوا فيضانات ولا حوادث سير متفقين. وكيهضروا لنا على شنو كيلبسوا وكذلك على لا فامي ديالو. دونك جو ريبيت: le pompier du village. Le papa de Fadila est pompier. Sa première tâche est de lutter contre l'incendie et de protéger les personnes et les biens. Le papa de Fadila est pompier. Sa première tâche est de lutter contre l'incendie et de protéger les personnes et les biens. Il est très courageux. Il n'a pas peur de se jeter au milieu du feu pour sauver des gens. Son travail l'appelle aussi quand il y a des inondations ou des accidents de la route. Pour se protéger, il porte un uniforme spécial, un casque et des bottes. Le soir, quand il rentre chez lui, sa famille l'attend pour dîner. Sa fille, Fadila, est heureuse et elle lui montre des dessins de petits papillons multicolores. Regarde papa, j'ai dessiné de jolis papillons pour toi. Maintenant, je vais passer la page 105 pour faire les exercices ensemble. متفقين؟ Donc غادي نمشيو la page 105 ونشوفوا شنو مكتوب هنا comme exercice. Quel métier font les hommes que tu vois sur les images؟ شنو المهنه اللي كيزاولوا هاد الرجال اللي كنشوفهم في هاد الصور؟ دونك هذا سي ان بومبيي. دونك المهنه هي بالنسبه للسؤال الاول، المهنه شنو هي بومبيي. متفقين؟ سؤال جوج que font-ils sur chacune de ces images؟ شنو كيديروا في كل وحده من هاد الصور؟ دونك الا لاحظتوا معايا في هاد الصوره الثانيه شنو كنلاحظوا؟ باللي كيطفيو العافيه. دونك هنا الصوره الثانيه il متفقين lutte يحاربون متفقين contre l'incendie تحاربوا ضد شنو؟ الحريق باش يطفيو. اما في الصوره الثالثه وغادي نلقى التليفون باش يبان لكم الصوره الثالثه فوالا. في الصوره الثالثه شنو كيبان لنا كيديروا؟ دونك هازين واحد المصاب دونك باش يعتقوه. دونك il protège متفقين ولا il sauve les gens كيعتقوا الناس. il sauve les gens. دونك هنا كيطفيو الحريق وهنا كيعتقوا الناس. question 3 comment sont-ils habillés؟ pardon ما تيبان لكمش. comment sont-ils habillés؟ كيفاش راهم لابسين؟ دونك il porte un uniforme spécial, un casque et des bottes. دونك هادشي اللي لابسين غادي نكتبها كامله. دونك il porte دونك il avec s حيت هما كاملين نهضر عليهم كاملين. il porte un uniforme واحد الزي
فريد. كنقول فريد زعما ماشي فحال اللباس اللي كنلبسو، يعني هاد الزي فحال شويه مضاد للعافيه، يعني ماشي دغيا كتشد فيه العافيه. مثلا اللبس العادي اون فوا تقيسو العافيه غتشعل فيه، الوغ كو هذا كيقدر يحميه شويه من العافيه. باردون ما تيبان لكمش، اعتذر. دونك il porte un uniforme spécial. فوالا. ان كاسك هي خوذه باش يحميو الشعر ديالهم وراسهم والوجه ديالهم كذلك. اي دي بوت، اي دي بوت. لي بوت باش رجليهم كيكونوا مجموعين ما يقدروش المهم بزاف د الحوايج عندهم فوائد هاد لي بوت. متفقين؟ دونك quel est le métier de papa de Fadela؟ شنو هي المهنه ديال الاب ديال فاضله؟ دونك لو بابا de Fadela est pompier. Donc هذه هي la réponse. غادي نكتبوها comme elle est, comme il est. Donc un, voilà, pardon, voilà. Donc غادي نكتب le métier, متفقين؟ le métier du papa de Fadela, puisque Fadela اسم عالم، اذا نكتبها ماجوسكول الحرف الاول ديالها. شنو العمل ديالو؟ اي بومبيي. الميتي هي العمل، بومبيي. ماذا يشتغل؟ سي ان بومبيي. دونك انا خديت ستيلو الاخر ما عجبنيش. متفقين؟ دونك السؤال الثالث، السؤال الثاني باردون. quelle est sa première tâche؟ شنو هي الطاش الاولى ديالو؟ يعني الحاجه الاولى ديالو غادي نلقاها كيف ما هي هنا. sa première tâche est de lutter contre l'incendie et de protéger les personnes et les biens. دونك غتكتبوها من هنايا حتى لهنا. هذه هي لا بروميير طاش ديالو. سي كلير بلا ما نعاود نكتبها لكم انا هنا. comment s'habille un pompier؟ كيفاش كيلبس ان بومبيي؟ دونك il porte un uniforme spécial, un casque et une botte. كيلبس واحد اليونيفورم وكاسك وبوت. هذا هو الجواب. pourquoi؟ متفقين؟ pour se protéger. دونك علاش؟ pour se protéger. دونك هذا الجواب pourquoi vous allez écrire pour se protéger باش يحمي نفسه. comment s'habille un pompier؟ كيفاش كيلبس؟ دونك un uniforme, un casque et des bottes. que montre Fadela à son papa le soir؟ شنو كتوري فاديلا لson papa le soir؟ donc elle lui montre des dessins de petits papillons multicolores. donc كتوريه صور ديال فراشات صغيورين فيهم الوان بزاف. سي كلير؟ دونك باش ما نضيعش وقت بزاف في الفيديو تكون طويله بزاف غادي نبقى نقول لكم فحال هكا. فوالا ها الجواب ديال السؤال وانتم تكتبوه عندكم، يعني ما كاينلاش انني نكتبوا لكم صافي. دونك que montre Fadela à son papa le soir؟ شنو كتوري فاديلا لباباها في العشيه؟ دونك elle lui montre des dessins de petits papillons multicolores. point. je comprends mieux le texte. est-ce qu'un papier éteint le feu seulement؟ واش لو بابيي كيطفي غير العافيه بوحديتها؟ شنو غادي نقولوا؟ non لا، ما كيطفيش غير العافيه بوحديتها. حنا جاوبناهم على قد السؤال. que fait-il aussi؟ شنو كيدير ايضا؟ دونك اول حاجه il protège les personnes et les biens. دونك هذه حاجه الثانيه. والحاجه الثالثه متفقين؟ المهم غادي نقولوا دابا غير هاد الجوج. relève la phrase qui lui montre. donc que fait-il aussi؟ متفقين؟ خرجوا الجمله اللي كتبينها غتكتبوها الجمله كيف ما هي. protège les personnes et les biens. pardon. protège les personnes et les biens. هذه هي الجمله اللي كتبين لنا هادشي اللي قلنا. qu'est-ce qui montre que le papa de Fadela est courageux؟ شنو اللي كيبين ان الاب ديال فاضله est courageux؟ donc il n'a pas peur de se jeter au milieu du feu. ما عندوش الخوف من انه يتلاح قدام العافيه وسط العافيه. pour sauver les gens. اذا هذه الجمله كيف ما هي غادي تكتبوها هي الدليل على ان الاب ديال فاضله مالو il est courageux، يعني راه شجاع.
comment trouves-tu le métier de pompier كي كيبان لكم لو ميتي ديال البومبيي دابا نتوما من قريتو هاد النص كي كيبان لكم دونك انا بيرسونيلمون جو تروف كو سي ان ميتي ديفيسيل بلي واحد الخدمه اللي صعيبه متفقين دونك سي مثلا انا جو في دير سي ان ميتي difficile متفقين شنو هي ديفيسيل هي صعيب يعني انا كنشوف بلي هاد المهنه مهنه صعيبه متفقين donc point je lis à haute voix le passage en couleur dans le texte اللي هو هذا sa fille Fadela est heureuse. Elle lui montre des dessins de petits papillons multicolores. Regarde papa, j'ai dessiné de jolis papillons pour toi. Donc هادو تحاولوا تقراوهم مزيان. Un pompier, un métier. Donc un pompier هي رجل إطفاء. Un métier هي قلتها لكم قبيله un métier اللي هي عمل متفقين مهنة باردون هي مهنة un bien هو شيء au milieu وسط une fille فتاة la famille العائلة la ville المدينة le village القرية les papillons الفراشات des papillons sont dessinés sur le tablier du pâtissier. Donc, le papillon, des papillons, شنو هما les papillons? Les papillons هما الفراشات. مالهم هاد الفراشات؟ هاد الفراشات مرسومين فوق من هذا الطابلي اللي هي الوزرة ديال ان باتيسي هو اللي كيصاوب الحلويات صانع حلويات كنسميو ان باتيسي le chirurgien هو الجراح fait beaucoup de bien aux malades كيدير بزاف الحوايج المزيانين لمن لي مالاد اللي هما المرضى دونك لو chirurgien هو الجراح لو باتيسيي هو اللي كيصاوب الحلوى لو بومبيي هو الرجل اطفاء اذا هادو كاملين سي سون دي ميتيي شنو هي ميتيي هي مهن متفقين دونك on va passer maintenant la partie poésie le pompier هو رجل اطفاء lorsque j'étais petit حينما كنت صغير à l'école في المدرسة on me demandait كيطلبوا مني que veux-tu faire dans la vie شنو باغي دير في الحياة sans hésiter donc sans hésiter يعني بدون تردد je répondais أجيب كان في الماضي هنا يعني كنت كنجاوب je serai سوف أكون pompier رجل إطفاء oui je veux combattre le feu أريد أن أحارب النار aider les gens أساعد الناس sauver des vies نعتق شنو حياة يعني هنا الجمع ديال الحياة يعني بزاف ديال الحياة ديال الناس بزاف m'inventir comme je peux tous les jours كاع الايام et même les nuits وحتى الليالي علاش حيت دي فوا يقدر يجي واحد الحريق في الليل اذا غادي يعيطوا لي بومبيي في الليل يعني هاد المهنه ديال البومبيي ماشي كتراها كتخدموا في النهار ولا كيخدموا في الليل يقدروا ما يخدموش النهار كامل يقدروا يخدموا بنهار وبالليل يقدروا يخدموا سيمانه يقدروا فهمتوا يعني على حسب الظروف j'aurai un très bel habit غيكون عندي واحد الرداء واحد اللبسه زوينه un beau casque واحد الكاسك زوين اللي هو كاسك متفقين اللي كيديروه فوق الراس ديالهم brillant لامع et un gros camion يكون عنده واحد الكاميو كبير aussi
avec une échelle de géant. مع شنو؟ مع une échelle de géant. échelle هي سلم de géant ديال العمالقة، يعني كبير كيطلع الديور، يعني كيستعملوا باش كيطلعوا ميم لي زيتاج اللي عاليين في الديور. alors oui je veux être pompier. إذا نعم أريد أن أصبح pompier، رجل إطفاء. donc je répète. le pompier. Lorsque j'étais petit, à l'école, on me demandait: que veux-tu faire dans la vie? Sans hésiter, je répondais: je serai pompier. Oui, je veux combattre le feu, aider les gens, sauver des vies, m'investir comme je peux, tous les jours et même la nuit. J'aurai un très bel habit, un beau casque brillant, un gros camion aussi, avec une échelle de géant. Alors, oui, je peux être pompier. صافي. دونك فوالا سينا الفيديو ديال اليوم، نتمنى تكون عجباتكم. ما تنساوش تخليو لايك ونشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.